مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. صاحب ولايتي مون کي ٺڳي ويو آ. اڙي سومر جڏهن توکي خبر به آهي ته اهي وڏا بشري آهن تو انهن کي پئسا ڏنا ڇو؟ صاحب مون کي چيائين ته ٻيڻا ڪري ٿو ڏيانء. سپاهي ٻڍا. جي انڌا. اڙي تون خسيس سپاهي آهين مان صوبيدار آهان. ڪمدار؟ صاحب وري ڪنهن جي ڪمداري ٿو ڪرين؟ ابو جي بمبو مون جهڙي بيعزتي ماڻهوء جي هوندي ڳوٺ ۾ ڪو جهيڙو جهڳڙو نه ٿيو آ. ڇو؟ بابل ڳوٺ ۾ ڪم وڏو ٿي ويو آ. اهو جيڪو موالي آ نه ۽ پاولي گهر جي ڪم ڪار تان پاڻ ۾ وڙهي پيا آهن ۽ پاوليء مواليء کي گهر مان ڪڍي ڇڏيو آ. هل تالي گرفتار ڪيونس. هوشيار ڪيونس؟ اڙي جي هوشيار ڪندين ولايتي کي اهو ته ڀڄي ويندو. وڏو ۽ اسان ته ڀڄي وينداسين تو منڊي جو ڇا ٿيندو؟ اڙي مان ٿو چوان ٻڌونس ٻڌونس ٻڌونس. سنڀال سنڀال مالي دنيا ۾ نالو اٿئي ٿاٻلجي ڪرندي ماڻهو ڇا چوندا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.